مشرف جي حڪومت ۾، مشرف جي حڪومت جي دور ۾ اسلام آباد ۾ سرعام قرآن وارن کي گوليون هنيو ويون، سرعام قرآن وارن کي قتل ڪيو ويو، انهي مسجد لال مسجد ۾ قرآن کي گوليون لڳيون، مسجدن کي گوليون لڳيون، تقريبن 3000 طالب هيا، جن سڀني کي گولين جو کاڄ بنايو ويو، ان وچان اچي ڪري منٿون ۽ ميڙيون ڪيائون. اسان کي پنهنجو اولاد ڏيو ته اسان وٺي وڃون، اسان پڙهائڻ کان ئي بس ڪئي، اسان قرآن پڙهائڻ کان بس ڪئي، رڳو ٻچڙيا ڏيو ته اسان وٺي وڃون. حڪومت بلڪل انڪار ڪيو، ان جو پاڻي بند ڪيائون، ان جي ماني بند ڪيائون، ان جي گئس بند ڪيائون، ان جي بجلي بند ڪيائون، ائين ان تي حملا ڪيائون جيئن دشمن تي حملو ڪبو آ. چارئي پاسا ان جي مٿان گولين جو مينهن وسي ويو. مارڻ کان به حد ۾، وري ان جا وارث آيا ته اسان کي ٻچڙا ڏيو ته جنازا پڙهائون. حڪومت وري به انڪار ڪيو توهان کي جنازا به نه ملندا. انهن کي کڏون کڻي ڪري بنا جنازي جي دفن ڪيو ويو. ڪيترا ڏينهن انهي قرآن وانڍي قبر مان خوشبو پئي آئي. الله فرمائي ٿو هي ائين هيا ڇا؟ بس ائين ان جا ڌڻي سائين نه هيو ڇا؟ توهان انهن کي کاري ماري ڪري تباهه ۽ برباد ڪري ڇڏيو آ. مان الله ويٺو هيان. انما نملي لهم. الله فرمائي ٿو، هي ته مان توهان کي ڍر ڏني آ، جنهن مهل منهنجي پڪڙ آيو ته منهنجي پڪڙ کان ڪوئي نه بچائي سگهندو.